السلام علیکم۔ واجہ بتل بلوچی ڈاکٹر خالق فضل، فضل خالق صاحبی منتیں تا حرف لے۔ پدا لے شروع کنیں انشاءاللہ۔ امیدواریں کہ شما یاد بی کہ تا لے وانت۔ اے پدا لے شروع کنیں باریں۔ حرف لے۔ لوگ ءَ مہر کن و ہمساہگ ءَ دز مکن۔ لاپ کہ گوری دنتاں سنگ بوریت۔ لوگ ءِ سوچ کہ پر ہرید انت، دمباں کلات ترینتگ، دمباں کلات ترینتگ انت، ہشکیں رزا پش کپتگ انت۔ لوہی لہڑ کنت، وتی لنٹاں سوچیت۔ نوں رستیں بہ مے۔ مبات درے کہ گوش ءَ چڑینیت، مبات بچے کہ مات ءَ گڑینیت۔ مید و دنتان و جن کہ چمبکیں، ہر سیناں آسریں لگیں۔ مید و دنتان و جن کہ چمبکیں، کہ چمبکیں و ہر سینانی آسریں لکیں۔ مہ مرات میشاں کہ بہارے کیت، یا مہ مرات میشاں کہ ملک بہارگاہے بیت۔ مکسک نہ کشیت، دل ءَ بد کنت۔ ما وتی گومازاں گریزاں، تو دگہ گومازے نگن تکگ۔ ما وتی گومازاں گریزاں، تو دگہ گومازی نگن تکگ۔ نئے، ناخن چہ گوشت ءَ جتا نہ بیت۔ نیست کلیر ءَ گوں کونر ءَ سیادی، گز ءَ گوں گز ءَ شریداری، گز ءَ گوں گز ءَ شریداری۔ چی پد واناں؟ نیست کلیر ءَ گوں کونر ءَ سیادی، گز ءَ گوں گز ءَ شریداری۔ نہ گہے گہنت نہ کسرکند۔ نہ گہے گہنت نہ کسرکند۔ نان ءِ دیگ سک انت، بلے سلاہ ءِ جنگ حق انت۔ نہ میر ءِ گلا، نہ مہتر ءِ توسیپ ءَ بکن۔ نہ میر ءِ گلا، نہ مہتر ءِ توسیپ ءَ بکن۔ واو۔ انور سے وے۔ وپتگیں مردے میش نر کاریت۔ وت گلا دپ پیماز بوا کنت۔ واب ءَ را وپائے بوتیں، کرگوش چہ کلات ءَ رستیں۔ وارتگیں وان ءُ پرشتگیں دیوان، پہ کسے ءَ سیت ءُ پہ کسے ءَ تاوان۔ وارتگیں دان ءُ پرشتگیں دیوان، پہ کسے ءَ سیت ءُ پہ کسے ءَ تاوان۔ وتی کشیت روچ ءِ سرا دور نہ دنت۔ ہے، ہے گرد۔ ہورے کہ پہ نود شلیت، ہر روچ تئی مہمان نہ بیت۔ ہستی ءَ گلامی شر انت، نیستی ءَ ملوکی گر انت۔ ہستی ءَ گلامی شر انت، نیستی ءَ ملوک ءَ گر انت۔ ہشکیں نندگ ءَ نائے گڈگ کنگ گہتر انت۔ ہرچون بہ بیتیں شپ تہار، پیداور انت مات ءُ گہار۔ ہبر بجا ءُ درکن۔ یہ، یک پتی 10 چک داریت، بلے 10 چک یک پتی داشت نہ کنت۔ یک پتے 10 چک داریت، بلے 10 چک یک پتے داشت نہ کنت۔ یک جنے 100 جن ءِ لج ءَ بارت۔ یک چگلے کرگوشک سگیت۔ یک سرے ءَ دو کلاہ پیم نہ بیت۔ یکے پتر ءَ گوات با، یکے پتر ءَ گوات بارت۔ منتواراں واجہ، شاں تمام بوتیں۔ پاک واجہان ءَ سلام برسی۔ منتوار واجہ۔